سلاف قطابیان چونن باشن ام هاتینه وانه کادیش به بیکاری پولا سیه اوجی بشه سیه بشه سیه قطابیان سحکنی ده چورگید بی بشی دا دم و دراف و چاره سرکرنا پیدایان دم و دراف و چاره سرکرنا پیدایان بی بشی دا ام ده وان ورگیریم بیزانید خود ساخته قطابیان اوه دوباره کردن وان بابتانه او بابتت مورگیریم برینو که او دیرینو که وی بشی داده برفرهتر ورگیریم سحکنه قطابیان زارابا دستواجه گنجایت لیستا برانبر هل بجره قطابیت خوشتی بی میت ورگیرین اوه میله دمجمیری بچیک چد بجنه میله دمجمیری بچیک مورینو که پولادویا ورگیرتی سحکنه تو به دمجمیره دمجمیره تو چه بینی؟ جمارا و دو میلا میله بچیک چه بجنه؟ میله دمجمیره آن میله خلکا بجنه میله دمجمیره بجنه میله سحکیدت خشتای داینده داره میله اوه میله دمجمیرانه یا دوید بشتن میله دمجمیره یه مازن چد بجنید بجنه میله دمجمیره و میله خولکا میله خولکا سحکه قطابیان اوه وی خشتای دا میله دمجمیره و میله خولکا بو قطابیان سحکه نرورید بشتن خواندن و دمی دم چنده قطابیان سحکنه به دمجمیره دم چنده یا هفته سحکنه قطابیان دم چنده قطابیان مگوتی برینو که مورگتیل پولایی که دوی مورگت بو مگوتی میله بچیک میله دمجمیره و میله مازان میله خولکایه باش قطابیان با ابدی بیته دمجمیر چند سحکنی بیت دمجمیر چند دمجمیر تا سحکنی دمجمیر چنده ایک دمجمیر ایک دو دمجمیر سه دمجمیر چهار دمجمیر پنج بو دمجمیر چند دمجمیر پنج دمجمیر چنده پنج بو چی تا چهار دمجمیر پنج چونکو میله بچیک یلسر جماری میله مازن همیگا با وقتی بیت دمجمیر آدرزل کیره بیتن یلسر دوازده بیتن دمجمیر چنده دمجمیر پنجه یا هشتی دمجمیر چنده دمجمیر ششو پازده خولکه ششو پازده خولکه ام بجینه ششو نیف ششو پازده خولک ام چین بجینه ششو نیف یا نه سحکنی قطابیان لو سحکنه به دمجمیر چنده ده سحکنی یا مازان میل خولکا یلسر ششی او یه بچیک یلسر چاره دی بیتا دمجمیر چند دی بیتا دمجمیر چارو سی خولک اند بجینه چارو سی خولک بجینه چارو نیف سحکنی قطابیان الویری بگاوه و دی بیتا دمجمیر چند و دمجمیر چنده قطابیان کدا سحکنی دمجمیر چنده یا بچیک میل دمجمیره او یه مازن میل خولکایه دمجمیر ایک دمجمیر دو سحکنی قطابیان یا بچیکال سر دمجمیر دو او یا مازن یل سر ششه دی بیتا چند خولک سی خولک و ام بجینه نیف جی ام بجینه نیف دمجمیر چنده دمجمیر دو و نیف دمجمیر چند بو دو نیف بو باش قطابیان سحکنه اوه دمجمیر چنده کابون بجن دمجمیر چنده دمجمیر دست خوش دمجمیر هفته و چازانی دمجمیر هفته چکو میله بچیک یل سر جماره هفت و یه مازن یه چو یل سر جماره 12 سکه دمجمیر ایک دمجمیر دو سه چار پنج شش هفت سحکنه دی بیتا دمجمیر هفت سحکنه بیره قطابیان البری دمجمیر چنده
كذا سحكين الفيريد بتا دمجمير چند ميلي بچيك يلسر جمارة شش وميلي مازن يلسر جمارة سي سحكين بتا چند دي بتا دمجمير شش و 15 خولک دمجمیر 6 و 15 خولک یعنی بیجنه ده 6 و 4 یک 6 و 4 یک بیشتر روزن اینیه سحکنه یا دهه چند روز هفتیه دانه چند روز هفتیه دانه 7 روز هفتیه داد دست خوش 7 روز چند روز هفتیه دانه 7 روز که بیجن بگل گلم بیجن شنبه، اکشم، دوشم، سهشم، چهارشم، پنجشم، اینی بهن و دانامه دست خوش. سحکنه 11 بیشتر چند روز 2 هفته دانه. یک هفته ما گویی 7 روز دادم. با 2 هفته چند دانه؟ دیویتا چند؟ دیویتا 2 جارا 7 2 جارا 7 7 و 7 که دیجل گل زده که دیویتا 7 و 7 7 8 9 10 11 12 13 14 2 هفته یادا چند روز دادانه 14 روز دادم 14 روز بسیار 12 بیشتر چند روز 3 هفته یادانه چند روز 3 هفته یادانه کتابیان هفته که 7 روز بون 2 هفته یا 14 بون پس 3 هفته یا 14 ده هفته دیگه اینالگل 14 15 16 17 18 19 20 21 3 هفته یا دا 21 روز باش کتابیان بیشتر نوی روزا دیف شنبه را چیه؟ نوی روزا دیف شنبه را شنبه اکشم دست خوش اکشم نوی روزا دیف سی شنبه را چیه؟ دین بجی شنبه اکشم دوشم سهشم چهارشم دست خوش چهارشم چهارشم نوی روزا بری چهارشنبه چه شنبه اکشم دوشم سهشم چهارشم اول چهارشنبه بری و کش دیدن سهشم کتابیان اول دوباره کرنا وان بابت آبو او بابت مرگتین کلبی بشید این به درجی وان بابت ها ورگیرین سحکنه کتابیان وانا ای که پر 42 وکه کتابیان وانا ای که پر 42 بابت ما خواندنا دمجمیره پیدا چونه که پلس سحکنه سر بابت برینو کمه ورگیرین پینجه بیشتمه پینجه دلگل هر جماره که کم کن پینجه دلگل هر جماره که کم کن یا ایکی 25 میو هی 25 جا 5 گل زده که 5 گل کم که 25 5 دیدل کینال گل 26 27 28 29 30 بونه چند 30 یا دوی ده ها 50 گل 10 11 12 13 14 15 یا 15 یا هیو 50 گل دیبیتا چند دست خوش دیبیتا 20 یا 4 30 هنو 50 گل دیبیتا 35 دست خوش کتابیان وی بابتی بیت ام فیری هنده زارابت نی بین زاراب چنه دی خولک بیت ام فیری خولک آبیم کرسته دمجمیر کارینین کتابیت خوشته بی سحکنه ما برینو که ما گوتی ما دمجمیر رو ورگتیم اما دمجمیر ایک دمجمیر 5 دمجمیر 6 دمجمیر 7 و دمجمیر نه سحکه ما ابا برگر بود دمجمیر درست یا بچیک میله دمجمیر بو یا مازن میله خولکا بو همی که با میله خولکا لسر 12 بیتن دی دمجمیرا کامل بیت یا درست بیت دمجمیر 3 باش ما برگرد بو هکه چو سر 3 دی بیت نهو 4 یک هکه وقت سر 6 نهو
نیف نه نیف الفيري اللي بتخاندنا دم جميري كذا سحكي لي الفيري فيري تشبين بينا دار سحكي كتابيا بيجت السري هر دم جميرة كي نيشان وجمارة ودو ميل هنا تهنا نيشان وجمارة ودو ميل هنا میله بچیک و میله مازن او هاری کاریا خواندن آدمیت کد میله بچیک و میله مازن هاری کاریا خواندن آدمیت کدن سکنه بیدم جمیره قطابیان بیشتن ایک خولک دا سکنه ایک خولک دا میله خولکا نشانه که بو نشانه دیو داد لبیتن ایک خولک میله خولکا سحکنه میل خولکا ایک خولک دا نشانه که بو نشانه که دید لبیتن سکنه نشانت نو برا وادا آوسط لبیتن اوه ایک خولک 4 خولک اوه ده 5 خولک 6 7 8 9 10 سحکنه کتابیان اوه دی بیتن نشانه که بو نشانه دیو داد لبیتن اوه ایک خولک سکنه بری سکنه دم جمیره ایک خولک سکنه میله مازن یه لبی کتابیان سکنه بیدم جمیره که چند خولکا لبیه 5 خولکان دا میله خولکان جماره که بو جماره دیو داد لبید سریه دم جمیره 5 خولکان دا میله خولکا جماره که بو جماره که دیو داد لبید سریه دم جمیره سکنه اوه 5 باید چند یا 4 سر ایگه کتابیان سکنه بریم سکنه کتابیان 5 خولک اوه 0 5 خولک دیچته سر چنده سر ایگه 10 خولک سر 2 12 خولک سر 3 اوه 5 خولکم الفيري بيشتما بيروتا بيتن سحكنا في دم جميري أفا ميلي دم جميري يا بتشيكو يمازن ميلي خولكايا ایک دم جميري دا ميلي دم جميري جماره دي چيتا جماره كو ديف دا ایک دم جمير قطابيان چند خولكا 6 خولكا ایک دم جمير 6 خولكا ایک دم جمير چند خولكا 6 خولكا سحكاني قطابيان چادي ابكي سحكاني بالبيري اوه دم جمير نها 6 خولكا دي چيتا نبا دي زبريد جاركا دي چيتا لويري اوه بونا 6 خولكا زبري سحكاني دم جمير ماجي دم جمير نهبو بو دم جمير ده بيش داكو دم جميري بخينين داكو دم جميري بخوينين دست بيكي سحكي نوي جمارة ميلي دم جميري ديار تكتن تويني برانبر دا سحكني تويني برانبر دا داكو دم جميري بخوينين قطابيان دست بيكي دي سحكينا كي دي سحكي نوي جمارة ميلي دم جميري تخويني سحكي نوا ميلي دم جميري تخوينيتن يا بچيكا دي اولي سحكي نوي جمارة اما ما سحكي لا جمارة بیشتن دیو دا خولکان پجمیره و دست پیکش 12 دیو دا خولکا پجمیره و دست پیکش 12 اوه 12 خولکان 5 پجمیره و پاشی خولکان ایک پجمیره حتی جه میل خولکان سر 26 شلوین برانبر راستید سحکنه 12 دا گوتما دست بکن 12 حتی ایک جماره ایک 5 خولکه حتی جماره 2 10 خولکه حتی جماره 3 15 خولکه جماره 4 20 خولکه جماره 5 25 خولکه سحکنه قطابیان بس منو مگوتین در نشانه سر نشانه گبتنه یا چوی بود چند خولک
و 26 خولک قطابیان هکر ام بیم بخوینین سحکنه دی بیتن 9 و 26 خولک اوه دی بیتن 9 و 26 خولک 9 و 26 تو چواد خوینی دی و سانه بسیجی 9 و 26 خولک اوه تخوان هکر ما گوته تا بنویسه دمجمیر چنده بنویسه دی بیتن 9 و دی دو خالدانی و 26 اوه نویسینه اوه خوندنه بشتمل ویری قطابیان بزاوه بکر دمجمیری بخوینه و بنویسه میل دمجمیری بلوینه داکو دمی دیار بکرد پاشی دمجمیری رینوزدار و دمجمیری ملیدار بخوینه سحکنه ویرید بشتمل ویری دمجمیر چنده ده اولی سحکنه کشکی ده سحکنه جماره یا سرسیه یا ده میله بچی میله مازن ده سحکنه ده جویری پنجه چین 5 خولک 10 خولک 15 خولک 20 خولک 21 22 23 بونه چند خولک 23 دمجمیر چنده دمجمیر 3 و 23 خولکه 3 و 23 خولکه سحکنه یادی قطابیان دمجمیر چنده دولی سحکنه دمجمیر رو بچیکل سر کی جماره سر 8 چند خولکن دیش 12 دست بکن قطابیان حتی ایکی 5 خولک 5 خولک بس نشانه کادیا چوی 6 خولک دیبتا دمجمیر چند دمجمیر 8 و 6 خولکه 8 و 6 خولکه قطابیان پاره 43 وکه قطابیت خوشته بی پاره 43 بشتمه بیگ و گریدن دم میل دمجمیران جماره که زیده تر جسی خولکا دیار کرد و چه دمجمیری بخونی گوتنا جماره خولک المای بو گشتنا دمجمیرا دیب دا سکت بشتن دم میل دمجمیران جماره که زیده تر جسی خولکا دیار کرد و چه دمجمیری بخونی گوتنا جماره خولکت مای بو گشتن و جمارا دیو دا قطابیان دی دمجمیرا همه دمجمیر المال های دی دمجمیر اینیه دفخو و سحکه دی 30 خولکا دی دیار که کنه دی دمجمیرا ده دی بگهته کیره دی پاشی که خوینه دمجمیرا دی سحکنه و کیوی قطابیان سحکنه بشتمه فش دمجمیرا خوب دانه دفخو قطابیان سحکنی بشتمه بخوینه هذا سحکنی دمجمیر چنده 2 میله بچیکل سر دوه و خولکا قطابیان سحکه خولکا هکر میله دمجمیره میله خولکا الویلای بیده کده سحکنی دیش 12 دست بکن و بولای چپه 5 خولک 10 خولک 15 خولک 16 خولک 17 خولک 18 خولک ام ده چوا خوینین قطابیان اوه ده بجین 2 گیم 18 خولک 2 گیم 18 خولک هکر امش ویلای بخوین ده بجین 2 گیم 18 خولک آن ده بجین هکر امش ویلای بخوینی دی بیتا دمجمیر ایگو 42 خولک ویره دی بیجین ایگو هکو امش ویره دست بکن 5 امش ویلای دست بکن 5 دی بیتا ایگو 42 خولک و هکش ویلای دست بکن دی چی بیجین دی ساعتا دی دمجمیرا دی فرادی وی جماره بیجین بس دی چی کن دی کم پیوکن سحکنه 2 گیم 18 خولک 2 گیم 18 خولک یعنی تا 18 خولکت مان بیتا دمجمیر 2 هکش ویلای دی بیتا دمجمیر ایگو 43 خولک بنویسین دی بی هکم نویسین دی بیتا ایگو 43 خولک
راهنانا دي شکار کن سحکنه راهنانا قطابیان دمجميري بخوينه و دمي بنویسه دمجميري دي خوينين و دمي دي نویسين بخوينه قطابيان هكر ام بخوينين دي بيتا دمجمير چند پنجا دی چین سحکنه دمجميري سر چند یا سر جماره 2 دی نخولکا 5 10 15 20 25 30 35 40 45 46 47 48 بونه چند 48 دمجمير 2 او 48 خولک بنویسه بنویسی دیدم چه نویسیم دی بیته 2 و 48 2 و 48 کتابیان سحکنه هل بجارتنا جورا جور سحکنه بسیارا ششید بشتمه سحکنه به دمجمیر دمی دیارد کتن الف سی و 40 خلاکه با 7 و 18 خلاکه جیم سی و 8 خلاکه دال 4 و 15 خلاکه ابدا دمجمیر چنده کده سحکنه سیل سرسیه و ناگهتا چلی سحکه دو نشانا بری چلیه دبیتا 38 خولک 38 خولک کتابیت خوشتوی راهنانا ام همیا شکارنا که این ابد مایی با هوا دی ارک مالا چکو دمی مایی که ما جبرنده ام یتمایی که این ارک با هوا و ام هاتینا دو ماهیا وانا خو خدیر گل هوا بید